جی دوستوں، امید ہے آپ سب خیر خیریت سے ہوں گے۔ میری طرف سے سب فرینڈ کو سلام۔ لیاقت خان ولاگ دے چینل نو سبسکرائب کریں، لائک کریں، بیل آئیکن کو دبائیں، آن والی ویڈیو تک کو پہنچ جائے۔ ہوں بھائی جی، میں موٹر سائیکل کڈیا، اے موٹر سائیکل ہے جی، تاں اتنے میں چلیا نہاؤن، میں گڈی سٹارٹ کر لیں۔ ہوں بھائی جی اتنے پہنچ گئے ہاں، پلیٹاں کول ہوا جی، پلیٹاں لگے ہوا سسٹم پلیٹاں دا، اے اگے بندہ نہ بیٹھا، اے فریش ہویا، تاں پہلے پلیٹاں دا جی نظارے ویکھنا۔ ایک پلیٹ انہاں دی جنے دی جکڑے نال لگی گئی، کدائیں بڑا نقصان ہویا انہاں دا۔ ایک پلیٹ بھی جیڑی او کدائیں 48-50 ہزار دی ایک پلیٹ پڑی ہوئی ہے، تے او پانی جڑا منڈا نپی کھلا پیا کو اوتھے جی نانیا، اے ٹریکٹر بھی اتھے سروس کر رہے نو، اس منڈے بھی او موٹر سائیکل نواں دھوتا، آتے جی اے ہن منڈے ناندے تے پھر اسا نونے ہاں جی، جلدی کرو منڈیو، ہائے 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 اب شانو صابن لایا ستے۔ میٹھا پانی ٹریکٹر تو جانے ہی دو چھوڑیا نا کاڑے نہ چاندی اگر چھوڑیا استاد، ہوں اتنے کی مارتا پیا شیمپو یا سرف؟ شیمپو اچھا سرف پہلے ماری نے، اچھا شوئے تو شیمپو مار رہے ہو، واہ جی واہ، تو گڈی ویچنی کوئی نہیں نہیں ویچنی، ہوں گڈی تو سانبھی ہوئی ہے، مزہ آیا۔ اگر دوستوں ویڈیو اچھی لگے تو لائک اور سبسکرائب لازمی کرنا۔ نیکسٹ ویڈیو کے ساتھ حاضر ہوں گے، خدا حافظ۔